ملک کتا، ڈگار کتا۔ کواں عمر ءَ دکانی شروع کتا؟ نوجوانی ءَ۔ نوجوانی ءَ؟ او۔ اے ساری اے ڈگار مگاری بوتگاں ساری ءَ اے کار؟ بلے راج شما گندگانے کہ اے مئے کچک کراس ءِ جاگہ انت، مئے پساں۔ بلے راج ادا مسیت ءِ آبادی ایں، اے کنچتی ءِ چیری کنچتی ایں کہ من شمارا پیش دارگاناں۔ نماز شو یار اے۔ بلے راج یک چیری کنچتی لوگ آئیں، میدگاں بازار۔ بلے راج شما گندگانے کہ اے مئے کچک کراس ءِ جاگہ انت، مئے پساں۔ اے کچک کراس ءِ۔ السلام علیکم، گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ ساحلیں جمر شمئے سرا ساحل و ساچان بات۔ ہرچ وقت ءَ شما بہارانی تہا بات ئے۔ گلیں راج، شما منی بیک گراؤنڈ ءَ گندگان ئے کہ مرچی ما داشت کنچتی ءِ یک باگے تہا ما گردگاناں۔ اے باگ ما زیادہ کہ ما شر شما گندگان ئے، اے کوچگ ءِ باگیں، ما انوں اشی تہا ترگاناں۔ اور منی پشتا لستے سنگتاں اور باقی اشی توکا یک و دو مئے سنگت بھی گوناں گوں، ہا مئے ولوگاں چارگاناں، مارا دلبڈی دیگاناں، ہمانے تہا کارا ہم واجہ زی ہمودا سر تر تقریباً سر ویسے سک دیر یا تو کارا ہے؟ مارا سر 23 سال۔ ہاں، سرا 23 سال بھی کہ ہمانے توکا ہمودا روزگار ءِ حوالہ شتا، ہمودا کار ایں۔ مئے ولوگاں چارگانے، مارا دلبڈی دیگانے۔ باقی دگہ مئے براسے اگاں در ملک ءَ، دبئی ءَ، مئے ویڈیو نا لائک کنگانے ولوگاں تو مارا دلبڈی و کمکی کمنٹ ءِ شکل ءَ مارا بدن۔ یا کہ دگہ کمی گیشی ہستیں مئے ولوگانی تہا، آ بھی مارا ایزی گوشت کت کاں۔ اور باقی دگہ دمگ کہ ما نشتگیں، اود تر و تاب نکتا، اودے مردم پیش نداشتگاں، اودے میتگ ما پیش نداشتا، آ الم بھی کمنٹس دات کت کاں۔ نوں ما روگانی ادا، شما منی پشتا گندگانی سنگت منی ما گوناں گوں۔ ما رواں ادا واجہ نشتا، ادا کنچتی گی کماشے۔ واجہ ءَ را ما کمو جست کرت۔ چیری کنچتی۔ گلیں راج، شما اے بازار ءَ گندگانے کہ لستیں لوگاں برزگا۔ اے مئے کنچتی ءِ، چیری کنچتی ءِ آبادی ایں کہ ادا برزگا نشتہ وتی زندارا گوازینگانے۔ بیا کمال گپ پہ جنے نندے نا چون کرو۔ اے میں پاس بھی۔ بیا بارے وقتی گپ ما پہنچے بیا۔ وقتی گپ۔ اچی تو زانے، اچی تی دیما گوستا۔ بیا ادا۔ ادا بنے، بیا ادا، ادا۔ ما بشیں۔ ارے تو دنیا شری تو آ سائیڈ پتی تھے؟ ہاں، زبردست، زبردست۔ واجہ نام کئے؟ واد بخش۔ واد بخش۔ ہاں، واجہ واد بخش۔ تو وتی زندارا اے کنچتی تہا گوازینگان ئے اور گوازینتا۔ آ ٹیما تو کسان بوتگے، چہ کار کتا؟ ہمے دہکانی کتا، ملک کتا، ڈگار کتا۔ کواں عمر ءَ دہکانی شروع کتا؟ نوجوانی ءَ۔ نوجوانی ءَ؟ ہو۔ اے ساری اے ڈگار مگاری بوتگاں ساری ءَ اے کار؟ ہو، ہمے ڈگار بوتگاں، گوک بوتگاں، پس بوتگاں، اشتر بوتگاں۔ ہمے کتگاں۔ اشتر سر گومتا؟ ہو۔ کجا شتگے؟ سہرا شتا ناہ آورتا، کوہ شتا پیش برتا، او ڈکارا کا برتا آورتا۔ چینچو اشتر سر گوم بوتا؟ یکی گوی دو۔ سے۔ مردم چنچو بوتگاں، ہمراہ ترا گوں سنگت؟ ہمراہ سے چار۔ تیاب شتگے؟ تیاب ہم نہ شتگاں۔ ہاں۔ اناں۔ تو گڑا چی گوں تو شما نا ہارتا؟ نا شہرا ما آورتا کیچا۔ ہاں۔ اچھا، اچھا۔ چنچو روچ لگتا آ ٹائما؟ ناصر آباد۔ آ ٹائما چنچو روچ راہا لگتا؟ یا روچی۔ یا روچے؟ او۔ اچھا، یک کلو سوار بوتگے؟ پیدل؟ چہ صبح زورتا شتگاں ناصر آباد پہ۔ گورا ورا رستگاں۔ ہاں، اچھا، اچھا۔ پشتا چے۔ او۔ شمے آ ٹائما شما ادا اسکول بوتا یا نہ بوتا؟ اناں، مئے وقت بوتا، انو، ہمیشی انو بوتا ہمیشہ۔ تقریباً چنچو سال انت ادا اسکول اس گونڈو وانگانا؟ 30 سال برز انت تقریباً۔ 30 سال برز انت، ہاں؟ او۔ اچھا، اچھا۔ تئی دمگ ءَ گڑا تو شما سے کس بوتگے نا، اشتراں کار کتا نا؟ او۔ باقی مردم کہ کنچتی ءَ بوتگاں، آہاں چہ کار کتا؟ آ، لہتیں دہکانی کتا۔ ہاں۔ لہتیں پس چارینتا۔ جی ہاں۔ و لہتیں ہمیشی و دگہ مشکتا بوتا۔ ہمے وڑا بوتگاں۔ مسکتا تو در ملکا تنا مئے کنچتی مردم تنا مسکتا و دگہ ملکاں بوتگاں تنا مسکتا بوتگاں۔ مثال دبئی، بحرین، کویت۔ دبئی ءَ، مسقط ءَ، بحرین ءَ ہمینکو بوتگاں۔ اچھا، اچھا۔ او۔ تئی زند ءَ را گوازینتا، ہاں؟ او۔ تئی پت و مئے زند ہمیشی ہمدا گوستا۔ نفر بوتیں، پسے نفر بوتیں، اشترے نفر بوتیں، ہم دہکانی کتا، مئے ہمے بوتگاں۔ اچھا، اچھا۔ صحیح۔ مانے بحرین ءَ شتیں، دبئی ءَ شتیں، ہچ جاگہ۔ بحرین ہمے بوتا۔ ہمے بوتا ہمدا۔ صحیح، صحیح۔ ادے گڑا زند چون انت؟ تو وتی کسانی ادا گوازینتا، بچپنی ادا گوازینتا، انو تو اتکگے کماش ئے و دہکان ئے۔ ہاں۔ تو چو کم و یبرے یک روچے لوگا نشتگے سوچتا کہ من وتی پوریں زند، یعنی نوجوانی ءَ بچپنی ءَ تا ادا نوں من کماش اتکوں سر بوتگوں، من ہچ نہ کتن، دہکان بوتوں، من نہ چکاں وانت، نہ کہ من وانت، تو اے کم جیڑتا یک ٹیم بے؟ اناں، من نہ جیڑتا۔ نہ جیڑتا؟ اناں۔ ہاں۔ اچھا، اچھا۔ ٹیم نہ رستا مارا۔ تئی چکا وانتا نہ وانتا؟ نامی کئے؟ نام کئے؟ پدا۔ پدا احمد تو وانتا نہ وانتا؟ نہ، من نہ وانتا۔ گل راج ما گندگانے کہ واجہ واد بچک تو گو؟ ہاں۔ واد بچک کے پت، چک آئی کرا نشتا، آئی نام پدا احمد ہیں۔ آؤں بھی ای کہ ملکا شمار پیش درگان، ڈگاراں پیش درگانو۔ دوئیں پت و یعنی چکی ملکا کارا ہاں۔ پدا احمد من جست کنی کہ تو چیا نہ وانتا پدا احمد؟ ما نہ ونتا، غریبی بوتا، کار روزگار کتا۔ تو آ ٹائم گونڈو بوتگے، ادا اسکول بوتا، تو لگے ہمیں کنچتیا؟ ہاں۔ تو نہ ونت چیا؟ پتا بھی نہ گوشت، تو بھی نہ گوشت بوانو؟ بلے پتا باز گوشت بوان، بلے ما کہ گنجائش کی نہ بوتا۔ بلے آ ٹائم کتاب متاب مفت نہ ملتا؟ ان مفت مارا کیا دات غریبا؟ ہاں؟ مفت مار غریبا دیا۔ مئے بازار بار مفت ملتا، تئی بازار چو مفت نہ ملی؟ میگا کس نہ داں۔ ہاں؟ ان میگا نہ۔ مسئلہ اے بوتا کہ مردم وانگ رجحان نہ بوتا، جی ہاں۔ پرچہ کہ غریبی انچیں چیزے مردم را وانگ نیل نہ۔ صحیح۔ پت کشی چوکی منی کارے ءَ بیت، دارے بچے، اشتری بزوری، پسے بزوری۔ جی ہاں۔ پمیشکا نو تو زانے، دوئیں چیز یک جاگہ پہ مردم ضرور جیڑہانی آماچ باں۔ بالکل، بالکل، ہاں۔ تو چچ وقت پتگ ما گونے گوں یا کہ تو اے ڈگارانی گوں ما ہم گرنچی کنگا ئے؟ 15 سال بی ڈگارا گونا۔ 15 سال بی؟ ہاں۔ ترا دگہ گونڈوکیں بیات است؟ نہ، برات گونڈے نی، مزن است۔ مزن آ چہ کار کنگا نا؟ کیا ہے اودا؟ او من تو مستری ہمائیں؟ آ ہمیں باغ کارائیں؟ شما سے کس باغ کارائے؟ ما چار ہیں۔ آ چارمی کئے ہیں؟ یکی منی گوارزتکے، یکی توزتکے۔ شمے زند شر گوزگانے، ادا ای ڈگاراں گوں ملکا کار کنگانے؟ آ، مئے لاپ در کے۔ مطمئن ہے شما؟ ہاں۔ صحیح، صحیح۔ آ گوکی ما سرگاں یا کئی گیں گوک؟ واجہ گیں؟ او، من گیں۔ تی جندے گیں؟ او۔ تو زرتے گوک؟ اناں۔ ہاں۔ مادری چوکی۔ تی چو گوک بوتگاں؟ سے۔ آ دوئیں کجا؟ آ بہا کتگاں۔ اے تنا اے کائیگر وڑا ہیں پورا۔ کائیگری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کائیگر تو ہر روز دا کا، او دے برے گوں لوگا؟ نہ، لوگا ٹھیک ہے، ہم تو بس تا۔ نہ برنتے؟ کئی با؟ دوز۔ اے ملکا دوز نہیں نا۔ دوز نے گڑا شریں گپے، وشیں گپے کہ تئی کائیگر کہ چچو سال انت بستا؟ ماشاءاللہ، زبردست۔ زبردست گل راج، شما گندگانے کہ مئے کیچ باقی کہ دمگ ہستا، اودا یعنی یک دزے حوالہ یا کہ ناشری حوالہ ما بچاریں کہ اودا دزی و ناشری سک ہستیں، بلے ما وھدے کہ ہمے مردم کہ ما دشت دمگ کائیں، ادا یعنی دزی سک کم ایں، سک سک کم ایں۔ دزی و نبی، اگن بی گڑا یکے یا دوئے۔ یک باز پازیٹیو رویہ کہ مردمانی کرا ہستیں، بلے ما ہمے بلوچ کہ ما کائیں دشتا وتی دمگ چاریں، وتی علاقہاں گردیں چاریں، ادا وشتریں زندے گوازینگ و بلکیں لستیں سہولت کہ ہستاں، اودا ما نگنداں نے، بلکیں دگہ آ بنکی آسراتیاں کہ دشتے مردمے گوازینگانا آ ترا ملنگ گوں۔ یعنی ادا تو آ کہ آ رویہ ہاں، آ مردماں کہ اختیار کتگ آ دمگ توکا، آ رویہ اے دمگ توکا ترا نہ ملاں۔ اے پازیٹیویں یک سمبولے کہ مئے دشت دمگن توکا ہستیں، باقی آ دمگاں ما اے وڑیں پازیٹیو رویہ مردمانی توکا ما نہ گندیں۔ چہ گلیں راج شما گندگانے سرپد بوتگ کہ من واجہ واد بشک وتی زندے بارہا اور ادے کنچتی بارہا ہما جست کو، واجہ شریں پسوا دا اور باقی کنچتی بارہا من گپ جتگا کہ کنچتی بارہا کہ کنچتی ادا ہائی اسکول بھی ہستیں اور ادا ڈسپنسری بھی ہستیں۔ باقی دشتے کہ آ دمگاں، دشتے لستیں دمگاں، ہاودا آسراتی کمو ادے نسبتا ترا نہ ملی، ادے نسبتا کمو اے شتریں کنچتی کمو تو اگاں دشتے آ دمگاں بچارے بازار مازاراں ادا یعنی کار شر کمو بوتا، آ دمگانی وڑا چہ ادا شتر بوتا۔ ادے مردم زیادہ وتی کشت و کشاری حوالہ گوں ہمگرنچی کنگانا۔ ادا بازیں مردمے ہستیں در ملکا کارا ہاں۔ منیر تولگی اے کنچتے مردم روزگار چونے؟ نوکری ءِ حوالہ۔ نوکری تقریباً کنچتی ءِ بازار ءِ مردم ءَ، باز مردم نوکر۔ باز مردم نوکر، ہاں۔ 50 60 مردم چہ گیش۔ 60 چہ گیش، ہاں، تقریباً 150، 200۔ ہاں، بلے راج ادا وشیں گپے کہ مئے کنچتی ءِ تہا اور باقی تو کنچتی چہ ہا دیم روئے تولگی ءِ تہا ادا ترا بازیں مردمے ملی کہ ہا سرکاری روزگار ءِ توکا ہاں، وشیں گپے۔ باقی لس نسبتا دگہ دمگ ہستاں دشت، بلے اودا سرکاری روزگار اودا نہ گندے۔ آ زیادہ وتی زندارا کاشتکاری اور ڈگار سرا گوازینگانا۔ واجہ واد بشک، واجہ محمد علی، نام کے بو؟ فدا احمد۔ آ واجہ نام کے بو؟ مول جان۔ شمے لک لک منت کہ شما کمو ٹائم دا وتی زندے بارا، وتی ڈیہے بارا گپ جا۔ شمے لک لک منت۔ بلے راج مئے ولوگ شمارا چون لگے، الم وتی کمنٹس ہم بدے۔ شما فی الحال ما اجازت کناں، شما وتی کلداری بکنے، وتی ہمسایگانی کلداری بکنے۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔